السلام علیکم۔ K2 ٹیلی ویژن، شملہ پوائنٹ اور جناب ایک نویں ایپیسوڈ نال تساں دا میزبان کاشف ملک تساں دی خدمت چ حاضر ہے۔ میں ہر پروگرام وچ تساں دسنا جی کہ پہلے ساڑا پروگرام سٹوڈیو بیس ہوندا ہے، لائیو کرنے آں، لیکن ہن اے پروگرام اسی فیلڈ وچ جلنے آں، مختلف لوکاں نال اسی تساں دی ملاقات کرانے آں۔ انہاں وچ سیاسی قائدین وی ہوندے نے اور انتظامیہ دے افسران وی ہوندے نے، مختلف محکمے دے سربراہاں نال اسی گل کرنے آں تے گلاں اسی انہاں نال اوہی کرنے آں کہ جیڑی تسی انہاں نال کرنا چاہندے ہو، یا او سوالات اسی انہاں اگے رکھنے آں کہ جیڑی سوالات تسی انہاں کولوں پچھنا چاہندے ہو۔ اج جناب اسی موجود ہاں ایک ایجے علاقے دے ممبر نال کہ جیڑا علاقہ ساڑے ہزارے وچ، بہت سارے علاقے ساڑے جیڑے نے کہ جتھے ترقیاتی کم نہ ہونے دے برابر ہوندے، یا اسی آخنے آں کہ نظر انداز ہوئے دا علاقہ، لیکن پچھلے کچھ عرصے تو تھوڑا جہا اتھے گورنمنٹ دی نظر گئی ہے۔ اس علاقے نال جیڑے ساڑے منتخب نمائندے نے، علاقہ لوئر تناول جی، تے کدے اسی ایبٹ آباد دی گل کراں، ضلع ایبٹ آباد نال اس دا تعلق ہے۔ تے بڑے عرصے دا ایک مطالبہ ہے ساڑے تناول دے لوکاں دا، خاص طور تے جیڑا ایبٹ آباد وچ۔ ویسے تساں پتہ ہے کہ تناول ہزارے دے تقریباً چار ضلعیاں وچ آندا ہے، جس وچ ہری پور ہے، ایبٹ آباد ہے، مانسہرہ اور تورغر۔ لیکن اے وے کہ جیڑا ایبٹ آباد نال تناول ہے، اس تے لوکاں دا مطالبہ ہے کہ اساں تحصیل بنایا جلے، تے موجودہ جیڑی حکومت ہے جی، انہاں اساں تحصیل بنایا ہے اور تحصیل دے الیکشن وی ہوئے۔ تے الیکشن ہوئے، چار یونین کونسلاں، نال ایک ویلیج کونسل ہے۔ تے اتھے تحصیل دے جیڑے الیکشن جیتے نے، ملک جنید خان تنولی انہاں دا ناں ہے، پاکستان تحریک انصاف نال انہاں تعلق ہے۔ تے پہلی واری جناب او تحصیل دے اتھے ممبر بنے نے۔ پہلے ڈسٹرکٹ ایبٹ آباد دے او نائب ناظم وی رہ چکے نے، سیاسی تجربہ وی ہے، ایک سیاسی خاندان نال تعلق ہے۔ اج ساڑی گل کتھ انہاں نال جاری رہسی۔ ملک صاحب، بہت شکریہ، K2 ٹیلی ویژن تساں ٹائم دتا، اور جناب ماشاءاللہ تساں دا جیڑا نواں ایک روپ ہے، کیونکہ میں جس تے تسی نائب ناظم ہوندے ہو، اسے ذرا تھوڑا جہا ہور روپ ہوندا ہے، تے اچھا لگا ہے۔ تے تساں پہلے تے مبارک ہووے کہ تسی الیکشن جیتے ہو، اور جناب تسی اپنی تحصیل دے لوکاں تساں تے اعتماد کیتا ہے۔ اچھا، لوئر تحصیل تناول، اے چونکہ ایبٹ آباد نال علاقہ لگدا ہے، تے اے مطالبہ تے بڑے عرصے دا ہے، بلکہ مطالبہ اے ہے کہ مانسہرے دی اور ایبٹ آباد دی تناول دے علاقے ملا کے ایک ضلع بنایا جلے یا تحصیل بنایا جلے، لیکن اے تحصیل بن گئی، اس دی ضرورت کیوں محسوس ہوئی ہے؟ کاشف بھائی، سب تو پہلے تو تساں دا بہت بہت شکریہ۔ تساں اج اس پروگرام وچ مدعو اور ایک اساں کی عزت بخشی ہے، بلکہ تحصیل لوئر تناول تساں عزت بخشی ہے۔ باقی تساں جیڑی اے گل کیتی ہے کہ اس تحصیل لوئر تناول دی ضرورت کیوں پیش آئی ہے، تساں خود اس گل دا اعتراف کیتا ہے کہ اے لوگاں دی ایک ڈیمانڈ ہے۔ اور لوگاں دی ڈیمانڈ اس دی دو ترے میں سمجھدا وجوہات ہی مین۔ جی۔ ایک مین وجہ تے ہی کہ جس ٹائم اتے تحصیل ایبٹ آباد دا اسی حصہ ہیں اور اس تحصیل ایبٹ آباد وچ تحصیل دے جڑے معاملات ہیں انہاں وچ اساں کی کافی حد تک نظر انداز کیتا جلدا ہے، تحصیل ایبٹ آباد دے معاملات دی حد تک۔ اور جڑے تحصیل ایبٹ آباد دی جڑی سروسز ہونی چاہیدی ہیں، جڑی تحصیل جڑے اس تناول دے ایریے کو ملنا چاہیدیاں سیاں، او اس طریقے نال نہیں ملدیاں۔ تے اے ایک احساس کمتری لوگاں وچ جڑی او فیل کردے بار بار۔ احساس محرومی آ گیا۔ جی، احساس محرومی اور اس چیز محسوس کردے اور اس چیز دی ڈیمانڈ انہیں دل وچ پیدا ہوئی گئی اور اے پھر ڈیمانڈ سامنے آ گئی۔ دوسری اس دی میں وجہ سمجھدا کہ جتنے انتظامی یا ترقیاتی طور تے جڑے یونٹس جتنے زیادہ بنسن تے اتنے زیادہ علاقہ فائدہ اس ڈائریکٹ پہنچ۔ جی۔ تے اے چیز بھی لوگاں نے ذہن وچ ہی کہ اسی اگر تحصیل ایبٹ آباد تو ہٹ کے تحصیل لوئر تناول اسی ایک اپنا الگ یونٹ اساں دا ہو جلدا ہے تے اس وچ اساں بہت زیادہ فائدہ ہوا۔ اور اس وچ جڑی تیسری مین وجہ میں جڑی سمجھدا کہ ایک تحصیل ایبٹ آباد دا ناں ضرور ہے، لیکن میں سمجھدا کوئی شناخت حد تک نہیں ہے۔ تحصیل لوئر تناول ایک تناول دا ناں ہے اور تناول دی ایک شناخت دی حد تک یہ چیز لوگاں دے ڈیمانڈ وچ ہے۔ باقی جی تساں گل کیتی ہے کہ لوگاں دا جڑا مطالبہ ہے ضلع دا، او تحریک اپر تناول دی ہے۔ ٹھیک۔ او لوئر تناول، ایبٹ آباد دی تحریک نہیں ہے۔ او مانسہرہ تے نال تورغر وغیرہ یا اے کچھ علاقے لگدے۔ جی، بالکل۔ اور اساں دے جڑے تحصیل لوئر تناول دی جڑی تحریک ہے، او تحصیل دی حد تک ہے اور تحصیل لوئر تناول جڑا ایبٹ آباد دا حصہ ہے۔ او ہن تحصیل تناول تساں دی بن گئی، ماشاءاللہ تسی اس دے نا چیئرمین بھی بن گئے ہو، لیکن لوکاں کی فائدہ کہ دفتر پھر تساں ایبٹ آباد بنا چھوڑے؟ کاشف بھائی، اساں دی تحصیل تے بالکل بن گئی ہے، کاغذاں وچ بن گئی ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے، لیکن گراؤنڈ تے اجے تانی تحصیل نہیں ہے۔ جی۔ اور کوئی اس دا انفراسٹرکچر موجود نہیں ہے۔ ایبٹ آباد الیکشن کمپین دے دوران جس ٹائم تے اسی لوگاں کول جلدے ہیں تے انہاں لوگاں دی بھی یہ ڈیمانڈ ہے کہ جس ٹائم تک اساں دا انفراسٹرکچر مکمل طور تے نہیں بن جلدا، تے اساں ایبٹ آباد اساں دا آفیسز ہون اور اساں اتھے مطلب آسانی رہسی۔ جس ٹائم تے انفراسٹرکچر بن جلدا ہے تناول وچ، تے اسی سارے اس چیزاں ایکسپٹ کرساں انشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے ایہہ چیز ایک ڈیمانڈ بھی، اور ڈیمانڈ تو علاوہ الیکشن کمپین تو پہلے بھی ایہہ سلسلہ اسی طریقے نال شروع کیتا گیا ہے، کیونکہ اساں دے تناول وچ انفراسٹرکچر نہ ہونے دے برابر ہے۔ تے اساں جڑے آفسز وغیرہ جڑے چاہیدے، او پھر ایبٹ آباد اساں سوٹ کردے اس ٹائم، اس موقع دے لحاظ نال۔ صحیح۔ لیکن ہن اساں دی جڑی ترجیحات ہیں، او ترجیحات ایہہ ہیں، جتنا جلدی اسی اپنے تحصیل لوئر تناول انفراسٹرکچر اسی شروع کر کے۔ اچھا، ساراں کولوں نکی تحصیل ہے ساڈے ایبٹ آباد دی، تے چار یونین کونسلاں تے ایک وی سی، اس وچ تے جس طرح ہن کٹھیال ہے، پنڈ کرگو خان ہے، شیروان ہے، ایہہ ایک لائن وچ ترائے آندے نے۔ ہن کٹھیالے آلیاں دی خواہش ہے کہ جی تحصیل دے دفاتر اتھے بن جلن، پنڈ کرگو خان آلے چاہندے نے کہ اتھے بن جلن، شیروان آلے چاہندے نے اتھے بنن۔ تسی بناسو کتھے؟ کاشف بھائی، ایہہ بڑا ایک مشکل مرحلے تو اسی گزرے بھی ہیں اور گزردے بھی ہیں۔ میں الیکشن جتنے تو بعد میں چلا گیا عمرے تے۔ جی۔ اور جس ٹائم تے میں عمرہ دی سعادت حاصل کرنے تے ماں ایہہ پیغام ملے کہ کٹھیالہ وچ اساں دے چند بھراواں احتجاج شروع کر چھوڑے تحصیل دے حوالے نال۔ تے میں اس چیز دا ضرور ایہہ گل آکھساں کہ اساں سارے اسی 100 فیصد مطمئن کسی صورت وچ بھی نہ ہو سکتے۔ اساں لوکاں قربانیاں دینیاں پیسن۔ قربانیاں دینا کولوں بعد اسی کسی مقام تے پہنچ سکتے ہیں، بغیر قربانی تو اسی نہ پہنچ سکتے۔ جتھاں تک گل ہے کہ ہیڈ کوارٹر جس جگہ بھی ہوندا ہے، میں پہلے اپنی میں لوکاں مثال دینا ہونا کہ میری اج 43 سال ایج ہو گئی ہے۔ تحصیل دے آفس وچ جلنا جڑا ہے، ماں اپنے کام واسطے یا علاقے دے کام واسطے میں تساں دسنا کہ شاید زندگی وچ ایک تو دو دفعہ ضرورت پیش آئی ہوسی۔ تحصیل دا مطلب ہے کہ تحصیل دی سروسز تساں دے دروازے تک پہنچن۔ اساں صرف ایہہ فوکس کرنا ہے کہ تحصیل دی سروسز اساں دروازے تک، اساں دے گھر تک، اساں دے محلے تک کس طریقے نال پہنچن۔ ٹھیک ہے۔ گزشتہ عید جڑی گزری ہے، اس وچ اساں تھوڑا جہا بارشاں دا ایک تھوڑا بہت اساں فیس کرنا پیا، معمولی ڈیزاسٹر، مطلب کوئی لینڈ سلائڈنگ وغیرہ، اس طرح دے معاملات اساں گزرے، اساں دیکھے۔ تے اور ایہہ لوگاں محسوس بھی کیتا اور اس گل دا اعتراف بھی کیتا کہ اس تو پہلے کدی بھی سرکاری مشینری اساں دے اس معاملے وچ اتنی جلدی ایکٹیو نہیں ہوئی جتنی جلدی اس دفعہ ایکٹیو ہوئی ہے۔ تے میں اسی مثال اگے کن کے ٹرنا چاہنا کہ اساں انہاں سروسز تک اساں لوگاں دے دروازے تک پہنچانا دا انتظام کرنا ہے۔ چند دیہاڑے پہلے، تقریباً 2 ہفتے پہلے میں ایبٹ آباد تو کٹھیالے پہ جلنا ہے، تے کٹھیالے تو تھوڑا جہا پہلے جڑا ہے تے ایک سلائیڈنگ ہوئی، اچانک سلائیڈنگ ہوئی ہے، مطلب میرے پہنچنے تو 20 سیکنڈ پہلے ہوئی سی، 30 سیکنڈ پہلے۔ اتھے پھر اساں دے جڑے اتھے لوک، دوواں پاسے ٹریفک رک گئی تے 1 گھنٹہ لگ گیا۔ اساں تے اپنے طور تے بٹے وی ہٹائے تے بوٹے وی اتھوں کہاڑیاں منگ کے کپ کے ہٹائے۔ اتھے تے اساں کوئی وی ٹی ایم اے دے یا تو ساڈے تحصیل دے لوک نہیں نظر آئے۔ کاشف بھائی، اگر چند ہفتے پہلے یا مہینہ پہلے دی گل کرو تے میں سمجھنا اس ٹائم تے شاید اساں حلف نہ اٹھائے دا سی۔ نہ، تساں دا حلف ہو گیا ہے۔ اچھا، اگر حلف ہوئے دا ہے تے اس وچ اس چیز دا تساں میں دساں کہ اساں دی تحصیل لوئر تناول دے انفراسٹرکچر آفسز اور اساں دے جڑے سروسز پرووائڈ کرنے والی جڑے بھی 15 جولائی دی گل ہے، 15 جولائی۔ اچھا، 15، ایہہ پھر دو تین دن، 15 جولائی، جی۔ اساں دے، کاشف بھائی، تحصیل لوئر تناول کول اپنی مشینری، ایک بیلچہ بھی، میں پہلے بھی اس چیز دا اعتراف کر چکیا کہ سنگل بیلچہ اساں دے اثاثیاں وچ نہیں، سنگل بیلچہ۔ اساں کی دستی اساں ہائر کرنی پیندی ہے مشینری۔ اور کسی جگہ بھی اگر کسی دا اپنا ایسٹس موجود بھی ہیں، مشینری اگر موجود ہے کسی ادارے دی بھی، اگر چند منٹ اگر ہو گئے اس سلائیڈنگ ہے، تو میں سمجھنا کہ وہ بھی اتنی جلدی رسپانس نہیں کر سکتا جتنا تسی دستے ہو پئے۔ لیکن جو ہی اساں اس چیز دا اساں اطلاع دتی گئی، اور 1.5 گھنٹے دے اندر اندر اساں ٹی ایم اے دا جتنا بھی سٹاف ہے، وہ بھی اور مشینری کن کے بھی وہ موقع تے پہنچ گئے۔ تحصیل، ظاہر ہے، تحصیل چلانے، کوئی بھی ادارہ چلانے واسطے فنڈز دی ضرورت ہوندی ہے۔ میں فنڈز تے گل کرساں، لیکن میں ایک بریک تے جلنا پے گیا۔ ناظرین، ایک نکی جی بریک کرنے آں، بریک تو بعد پھر حاضر ہونے آں تساں دی خدمت چ۔ جی ناظرین، بریک تو بعد ایک واری پھر تساں پروگرام پہ چرکا دیو آخنے جی، پروگرام شملہ پوائنٹ جاری ہے۔ میرے نال ملک جنید خان تنولی بیٹھے دے، تحصیل چیئرمین لوئر تناول دے، انہاں نال گل کر ساڑی جاری ہے۔ اور بریک تو پہلے میں ایک گل تساں نال کرنا چاہنا ہے کہ فنڈز تو بغیر کوئی معاملہ نہیں ہوندا۔ تساں فنڈز ٹرانسفر ہو گئے تحصیل لوئر تناول؟ کاشف بھائی، اس وقت تک تے کوئی فنڈز ٹرانسفر نہیں ہوئے۔ سنتے ہیں کہ انشاءاللہ چند دن دے اندر اندر ٹرانسفر ہو۔ تے ہن جیہڑا تسی کم پے کردے ہو، جس طرح تساں آخیا سلائیڈنگ دا یا باقی، تے پیسے کتھوں آندے نے؟ کچھ تے مطلب جیہڑے سیونگز وغیرہ یا کوئی معاملات جیہڑے انہاں کول پے دے ہوندے نے، انہاں معاملات نال چلانے، اور کچھ معاملات ایسے نے کہ جیہڑے فنڈ تو علاوہ بھی اساں اپنے جیب چوں بھی کرنے پیندے نے پے اس معاملے وچ۔ اچھا، اسی کدے گل کراں، جس طرح ساڈی تحصیل ایبٹ آباد ہے، تحصیل حویلیاں ہیں، انہاں کول سورس آف انکم ہیں، انہاں دیاں دکاناں نے، انہاں دے پلازے نے، انہاں دیاں مارکیٹاں نے، انہاں کول منڈیاں لگدیاں نے، اتھوں پیسے ارن کر گھندے نے۔ تے اسی کدے تساں تحصیل میں توتنی تو شروع ہوندی ہے نا؟ توتنی تو گھن کے تے اسی کدے چلے جلاں شروان دے پچھے جتھوں سرہن بگدی ہے، اتھے تک چلے جلاں۔ تے نہ اس ایریے پہ کوئی منڈی ہے، نہ اس ایریے پہ کوئی ہور اس طرح دا کاروبار ہے کہ جس وچ ٹیکس لا کے پیسے ارن کر کے نو۔ تے لوکلی تساں کتھوں پیسے آنسو کہ اے تساں تحصیل کامیاب ہو جلسی؟ کاشف بھائی، اس طرح اس ٹائم اتے جیہڑا میجر سورس آف انکم ہے، او ایک اڈا ہے صرف۔ شیروان دا جیہڑا ویگن دا اڈا ہے، اور اس دا بھی جس ٹائم تے مہینے دا جیہڑا شیروان وچ؟ جی، جی۔ ٹھیک ہے۔ مہینے دے آخر تے جس ٹائم تے حساب کرتے ہیں تو مائنس وچ جلدا ہے۔ نقصان وچ ہوندا ہے۔ تے باقی اساں دے مطلب ہن، ذہن وچ چند ایک چیزاں ہن جنہاں تے اسی ورک کردے ہیں پے۔ ٹیکس امپوز کرنے نے اساں مختلف معاملات۔ مائننگز اتے؟ مائننگ دا بھی اساں دے مطلب ذہن وچ چلدا پیا سلسلہ، اور اسی بلکہ اس دی ڈاکومنٹیشن پوری کردے ہیں پے۔ اس دی اپروول جس ٹائم پہ انشاءاللہ اساں ہو جسی، مل جسی، تے اسی اس معاملے پہ اسی فردر اگلا سٹیپ انشاءاللہ چاساں۔ اور جیہڑی مارکیٹاں، اسی کٹھیالہ بازار دی گل کراں، اسی سوبن گلی دی گل کراں، اسی شیروان دی، پنڈ کرگو خان دی، انہاں تے بھی کوئی ٹیکس لاسو یا؟ کاشف بھائی، میری علم کے مطابق گزشتہ سال تو آغاز ہو چکا ہے۔ اور انہاں کی ایک سال دی جیہڑی لائسنس فی ہوندی ہے، وہ پہلے سال دی انہاں فری لائسنس ملدا ہے۔ جی۔ وہ فی انہاں معاف ہوندی ہے۔ ٹھیک ہے۔ تے نیکسٹ سال، اگلے سال تو انہاں وہ باقاعدہ انہاں دینی پیندی ہے۔ تے انشاءاللہ وہ ٹائم تقریباً برابر ہی ہے۔ تے یہ دکاناں اور جو کچھ بھی ہے، خیر مارکیٹاں تے نہیں، چند دکاناں ہی ہیں۔ چند دکاناں ہی ہیں۔ جی۔ تے لوگ اساں نال تعاون کردے۔ میجر سورس آف انکم تساں گورنمنٹ کو گرانٹ دیسی، تسی چلسو۔ اساں دا اوہی، اور اساں دی اپنی انکم اس ٹائم اتے کوئی بھی نہیں ہے۔ تناول دی کوئی پراپرٹی دی مد وچ جیہڑے کوئی انتقالات وغیرہ ہو جلن، پہلے تو وہ بھی بین ہے، 1 جولائی تو وہ بھی بین انہاں دا لفٹ، مطلب ختم ہو گیا۔ ٹھیک ہے، او تساں میں لگتے ہیں۔ اچھا، ایک چیز ہور ہوندی ہے، جس لے بھی کوئی نویں دفاتر بندے نے تے مقامی لوکاں دی کوشش ہوندی ہے کہ بھئی اساں اتھے ملازمتاں مل جلن، تے اسی امید رکھاں کہ بھئی تحصیل لوئر تناول وچ لوئر تناول دے لوکاں ہی روزگار ملسی یا اے وی مردان وچوں آسن یا اٹکو پاروں ہی آسن سارے؟ اس مسئلے وچ تے کاشف بھائی، دوسرا تے کوئی رائے ہے ہی نہیں کہ بغیر تناول تو اے کوئی اپوائنٹمنٹ ہون۔ اس وچ کوئی بھی ایسی اگر اساں تو ہٹ کے کوئی چیز ہوئی تے اس دا اسی بھرپور دفاع بھی کرساں انشاءاللہ۔ تے باقی امید ہے انشاءاللہ کہ ایسی صورتحال نہیں ہونا لگی۔ ہوسن تے تناول دی ہوسن۔ پوسٹاں سینکشن ہوئیاں کوئی؟ سینکشن ہوسن، جس ٹائم تے اساں اپنا، جو اساں دا ٹی ایم اے دا جو اس دا جو ایک پلازہ جیہڑا اساں دا کمپلیکس ہے، وہ جس ٹائم تے فلی فنکشنل ہو جاسی اور چند ایک اساں ضرورت بھی ہے، اساں ڈیمانڈ کیتے دی ہے۔ جس ٹائم تو سینکشن ہوسن، انشاءاللہ وہ پبلش ہوسن۔ تحصیل ایبٹ آباد کول جیہڑی پراپرٹی ہے، جس طرح پلازے دی تساں گل کیتی، تساں تے اپنے پلازے دی گل کیتی، انہاں کول پیسے، انہاں دی سورس آف انکم زیادہ نے۔ تے اس طرح نہیں ہو سکتا کہ تسی گورنمنٹ اگے ریکویسٹ کرو کہ بھئی اس وچوں کچھ شیئر اساں دیو، کیونکہ تناول دے لوگ بھی ایبٹ آباد شہر آ کے استعمال تے کردے۔ کاشف بھائی، یہ اساں ریکویسٹ کیتی دی ہے۔ اچھا۔ جی، اساں باقاعدہ لیٹر نہ کیتے دا اور وہ سلسلہ چلدا پیا۔ اچھا۔ جی، جی۔ مطلب یہ کہ اس پہ کوئی امید ہے کہ امید ہے، انشاءاللہ، انشاءاللہ۔ باقی تحصیل وچ ظاہر ہے تساں پتہ ہے کہ جوڈیشری بھی ہوندی ہے، اتھے سول جج بھی بہندا ہے، اسی طرح باقی دفاتر بھی سارے قائم ہوندے نے۔ ٹی ایم اے نال ہی تحصیل نہیں بندی، یہ سارے دفاتر کدوں تک قائم ہو جلسن ساڈے علاقہ تناول وچ؟ اگر صرف کاشف بھائی، ٹی ایم اے دے آفس دا اگر مسئلہ ہوئے، وہ تو اج ہی مسئلہ حل ہو جلدا ہے۔ مطلب، وہ تو اسی اج ہی شفٹ کر سکتے ہیں کسی جگہ تے تناول وچ بھی۔ لیکن اساں دی جیہڑی ٹارگٹ ہے، جس ٹائم تک جتنے بھی ڈیوالوڈ ڈپارٹمنٹس ہیں جیہڑے تحصیل نال جنہاں دا تعلق ہے، وہ جس ویلے تک تحصیل دے اندر شفٹ نہیں ہوندے، اس ویلے تک اساں دا تحصیل اسی سمجھنے کہ کمپلیٹ نہیں ہے۔ اور اس سلسلے وچ جیہڑا ٹی ایم اے یا جیہڑا تحصیل لوئر تناول دا ایک کمپلیکس ہے، جس دا انشاءاللہ بہت جلد ٹینڈر ہو جاسی، کوئی 44، 45 کروڑ دے لگ بھگ اس دی اماؤنٹ ہے۔ اساں دا، باقی تے دیکھو، اساں جو پی ایف سی ایوارڈ وچ یا جو کچھ بھی اساں گرانٹ ملنی ہے، وہ ملنی ہے اساں۔ کوئی بور ہونے، گلیاں پکیاں ہونیاں، وہ ہونیاں۔ لیکن اساں دا مین ٹارگٹ ایہہ ہے کہ اساں ایہہ کمپلیکس اور جس طرح 1122 دی کوئی بلڈنگ ہے، اس دے حوالے نال کوئی 6 کروڑ 34 یا 54 لکھ روپے اس دی اماؤنٹ بنتی ہے۔ ٹھیک ہے۔ انہاں کی اسی جتنا جلدی اسی کنسٹرکشن والے پاسے اسی جلاں اور جتنا جلدی فنکشنل ہوسن، اسی سمجھساں کہ اساں نی تحصیل اس ٹائم تے لیکن کم کم میرے خیال ایک سال تے لگ ہی جلسی۔ جی، جی۔ ایک سال لگ جلسی۔ اگلا سوال تے آنے ہیں، لیکن ایہہ کہ ایک بریک تے میں جلنا پے گیا۔ ناظرین، ایک نکی جی بریک اور بریک تو بعد پھر حاضر ہونے ہیں۔ جی ناظرین، بریک تو بعد ایک واری پھر تساں شملہ پوائنٹ پہ چرکا دے آخنے ہیں جی۔ اج ساڑے نال موجود ہن تحصیل چیئرمین لوئر تناول ملک جنید خان تنولی صاحب، اسی انہاں نال گل پہ کرنے ہیں اور تحصیل لوئر تناول دے حوالے نال ساڑی گل کت جاری ہے۔ اور شاید یہ پہلا موقع ہے کہ جناب کسی میڈیا اتے ساڑی اس تحصیل دا فوکس کر کے کوئی گل ہو رہی ہے۔ اچھا، تساں دی تحصیل اگر اسی شروان والے پاسوں اساں دیکھاں تے ہری پور اور مانسہرہ نال بالکل لنک ہو جلدی ہے۔ نال ہی ضلع مانسہرہ آ جلدا ہے، پچھے لسا نواب دی گل کراں، اس پاسے ہری پور دے علاقے آ جلدے نے، لیکن سڑکاں اتنیاں اچھیاں نہیں۔ کچھ ساڑے ذہن وچ ہے کہ بھئی ادھروں کوئی لنک دتا جلے تاکہ جڑے لوگ باہروں باہر اگر شروان آنا چاہون تو انہیں ایبٹ آبادوں پھر کے نہ جلنا پیوے، وہ باہروں باہر ہری پور والے پاسوں آ رہے ہون۔ اسی طرح جڑے مانسہرہ جلنا چاہون اس پاسوں چلے جلن۔ پہلے ایک پروپوزل یہی گورنمنٹ دی اس سائیڈ تو، یہ چھپر روڈ تو اگے روڈ دینے دی، نال شروان ملانے دی۔ تساں دے ذہن وچ کوئی آئیڈیا ہے جا؟ کاشف بھائی، آلریڈی مطلب یہ لنک موجود ہیں، صرف انہاں تے توجہ دی تھوڑا انہاں تے کشادہ کرنے دی ضرورت ہے۔ ہن جس طریقے نال ہری پور چھپر روڈ تو جڑا روڈ بیڑ اور ہل تو ہو کے پوار والی سائیڈ تو ہو کے جڑا پنڈ لکھالا اور حبیب آباد تو آندا ہے، جی ہاں۔ یہ آلریڈی ہن PKHA دے اس وچ چلا گیا ہے، پہلے C&W اس وچ اسا۔ اگر انہاں دا ٹھیک طریقے نال اگر وہ توجہ ہوندی ہے اس روڈ اتے، تے میں سمجھدا کہ وہ ایک بہترین سڑک اور راستہ بن سکتا ہے، جڑا مطلب ہے کہ لنک، اسی لنک روڈ بھی نہ آکھتے، مطلب ایک بزی روڈ اسی آکھساں انشاءاللہ۔ بالکل۔ اس سے تساں دا کوئی ہے ذہن پہ کہ بھئی تسی گورنمنٹ کو سجیشن دیو؟ مطلب سجیشن یہی ہے کہ آلریڈی وہ PKHA وچ وہ اس پہ گیا ہے۔ سجیشن تے نہیں تے بلکہ اساں دا مطالبہ اور اساں دا پرزور مطالبہ یہی ہوسی کہ اس تے جتنا جلدی ہو سکے جڑا اس روڈ دا جڑا حق بندا ہے، جی ہاں۔ اس دا ٹینڈرنگ کیتی جلے اور اساں اس کنڈیشن وچ آندا جلے جڑا PKHA دے معیار دے مطابق صحیح ہونا چاہیے۔ شروان دا بڑا مسئلہ ہے، پورے تناول دا یہ مسئلہ ہے، پانی دا مسئلہ ہے۔ میں پچھلے ہفتے میرے نال قلندر لودھی صاحب ہے، انہاں نال میری گل ہوئی، وہ بھی آخدے جی کہ اسی تھوڑا فوکس ہے کہ گراواں وچ اسی تھوڑے چھوٹے بور دیواں کہ اساں کول بڑا سورس کوئی نہیں، لیکن شروان پچھوں سرن گزردی ہے تے سرن آ کدے اتھے ڈک لا کے اس ڈیم بڑھا کے بجلی بھی پیدا ہو سکتی ہے اور اتھوں ہی پانی بھی پورے شروان اور نال جڑے آرچ فیری علاقے نے نال مل سکتا ہے۔ کچھ اس طرح دا کوئی تساں دی پلاننگ؟ کاشف بھائی، جڑا پانی دا مسائل ہیں، او میں تساں دساں کہ اساں دو مسئلے اس طرح ہیں کہ پانی اور بجلی۔ ایک گزشتہ دو ترے سال وچ اس طریقے نال ڈسٹرب ہوئے کہ لودھی صاحب نے کوئی چار تو پنج جڑیاں بڑیاں سکیماں ہیں، پمپ والیاں، اپ لفٹنگ ہیں جڑیاں۔ جی، جی۔ انہاں اج دن تک مطلب تعطیل دا یا تعطل دا شکار ہیں، وہ صرف اس وجہ تو ہیں کہ جس طرح واپڈا دے بجلی دے مسائل پیدا ہوئے ہیں کہ انہاں دے ریٹ بار بار ریوائز ہون، مہنگائی مطلب ہے کہ اس وچ اتار چڑھاؤ بار بار آندا رہے۔ اور یہ ریٹ ریوائز ہونا، بار بار ریٹ ریوائز ہونا، تے اس وچ ایک تعطیل دا شکار ہوئے دن، تعطل دا، مطلب تاخیر دا شکار ہوئے دن۔ تے یہ چیز اگر اساں دی او سکیماں بھی ایک دفعہ ہو جلن، آپریشنل ہو جلن، تے اساں دا کافی حد تک اس علاقے دے پانی دی، کیونکہ وہ مختلف جگہ دے نے، وہ کوٹھالہ دی سکیم بھی ہے، وہ پنڈ کرگو دی سکیم بھی ہے، وہ شیروان دی سکیم بھی ہے، وہ ککوٹ 2 دی سکیم بھی ہے، اور وہ چمٹی دی سکیم بھی ہے۔ مطلب یہ ساریاں سکیماں اس وچ شامل ہیں۔ اگر یہ انشاءاللہ بہت جلد اگر یہ ہو جلن، تے اس وچ اساں اتنی مشکلات دا نہیں۔ لیکن دوسری جڑی گل تسی گل کردے ہو کہ سرن دا، تے سرن تو شاید اساں دا جڑا ایریا آ جلدا، او تحصیل ایبٹ آباد، لوئر تناول شاید سرن تو پچھے ختم ہو جلدا ہے۔ جی۔ سرن دا بہت گھٹ ایریا اساں نال جڑا لگدا ہے، اس وچ کافی سارے پرابلم آ ہیں۔ البتہ اس وقت اگر اسی ماحول اتھا اس چیز کی اسی اگر کرنے کی کوشش کرنا، اس پانی اساں سٹور کر کے تے استعمال دے قابل کر کے نا، تے او ہے، لیکن اس واسطے بہت بڑی مانگل وچ اتنا پانی نہیں جتنا سرہند وچ ہے۔ پانی گھٹ ہے، لیکن سرہند دا اسی شاید پانی اساں واسطے مشکل ہوگا کہ اساں دا ایریا دا جڑا مسئلہ اج اسی او۔ تساں نے کٹھیالے وچ ایک پانی دا سورس ہے جڑا رچبینڈ روڈ شروع ہوندا ہے، اتھے تلے بہت بڑا سورس ہے جڑا تساں دے پھلاں دی منڈیاں جلدا ہے، باقی علاقیاں وچ جلدا ہے۔ او سکیماں وی فیل ہوئی دیاں، وجہ اے وے کہ پبلک ہیلتھ ڈپارٹمنٹ دا تساں پتہ ہے کہ اس دی کارکردگی کدے وی بہتر نہیں رہی۔ تے اے جتنیاں سکیماں پبلک ہیلتھ دے تھرو ہوسن تے انہاں دے حالات تے اوہی ہوسن فیر۔ تے فیر اس پہ بہتری کس طرح آکھدی؟ اس دی اساں ہن ٹی ایم اے دی سطح تے کچھ سوچ وچار لائی دی ہے کہ اگر اس وقت تحصیل میونسپل اس دی اگر نگرانی کرنا شروع کر کے نا اور لوگاں نال اس طرح انوالو کر کے، جی ہاں۔ مطلب کوئی بلنگ سسٹم شروع کر کے اس طرح دی اگر کوئی سکیمز اسی اس طرح کر سکاں تو انشاءاللہ اسی۔ لیکن تساں کول مثال ایبٹ آباد دی ہے نا، ایبٹ آباد ٹی ایم اے جڑا ایبٹ آباد دیاں جڑیاں ہن اج کل واسا کردا ہے انہاں پانی سپلائی، پہلے ٹی ایم اے کردا ہے، جی، جی۔ تے ٹی ایم اے انہاں کولوں بل گھندا ہے، جی، جی۔ باقاعدہ۔ اے وی کدے پبلک ہیلتھ کولوں تسی اپنی تحصیل لوئر دناول وچ چاہ کے سارا سلسلہ تے لوکاں دے مسائل اس چیز تے اساں تے ہے انشاءاللہ ورکنگ اساں دی شروع ہے اور ارادہ ہے انشاءاللہ اس چیز تے۔ ٹھیک ہے۔ اچھا، اے اگر پانی دا معاملہ وی اللہ کردا ہے حل ہو جلدا ہے، لوکاں دے باقی معاملات، مسائل وی حل ہو جلدے نے، تے ظاہر ہے فیر تے تساں دی، مطلب، خاص طور تے تساں دی گورنمنٹ دی بڑی واہ واہ ہو جلسی کہ لوک آکھسن کہ بھئی ساڈے مسئلے اتھے حل ہو گئے۔ تحصیل لوئر دناول چار یو سی۔ ہن کدے اسی گل کراں جڑی یو سی پاوا ہے، تے پاوا وی ایویں تے دناول وچ ہی آندی ہے، لیکن پاوا تساں دی لوئر دناول وچ شامل نہیں کیتا گیا۔ اسی طرح کچھ اسی تلے چلے جلاں، کدے سوبن گنڈی تو ترلے پاسے لے جلاں، تے اتھے وی دو چار یو سیاں ایجیاں ہیں۔ کوئی مستقبل پہ کوئی پروگرام ہے کہ انہاں یو سیاں وی شامل کیتا جلے تے لوئر دناول وچ؟ کاشف بھائی، الیکشن کمپین دے دوران اساں نا، جسلے اسی کٹھیالہ تو اسی جلدے ہیں، پاوا دی ایک ویلیج کونسل اساں نال ہے، جی۔ کاکوٹو۔ کاکوٹو۔ جی، او پاوا دی ویلیج کونسل ہے، ٹھیک ہے۔ او دناول دے اسے۔ جی ہاں۔ اسی کٹھیالہ تو جسلے کاکوٹو وچ جلدے ہیں تے اسی تحصیل ایبٹ آباد وچوں لنگھ کے اسی کاکوٹو جلدے ہیں۔ بالکل۔ رچبینڈ ایریا آ گیا اس طرح۔ تے انہاں لوگاں نال اساں دا گل بات رہی ہے اور اس الیکشن کمپین وچ انہاں وی اس چیز دا محسوس کیتا ہے کہ اسی بالکل مائنارٹی وچ آ گئے ہیں۔ مطلب میں ہن اس گل اس طریقے نال کرساں کہ دیکھو، اگر کوئی بندہ وی ویلیج کونسل وچ اگر ایک کونسلر بندا ہے تو سب تو پہلے او اپنے محلیاں دیکھسی، پھر گراں دی سطح تے دیکھسی، پھر گراں دی سطح تو ہٹ کے جیہڑا اس ویلیج کونسل دا نال دوا گراں ہوسی، جی۔ اس سطح تے جلسی۔ تے اے ایک چیز انہاں دے ذہن وچ میں محسوس کیتی ہے کہ اے سوالات انہاں دے ذہن وچ آندے نے کہ اسی اگر ہن گلدیات تک تحصیل ناظم ہے، گو کہ شجاع نبی میں سمجھدا کہ اچھا انشاءاللہ ڈیلیور کرسی، جی۔ اور اسی امید کردے ہیں کہ اساں دے انہاں بھراواں دا تو مل کے کم کرنا چاہیے جی۔ بالکل۔ لیکن اے چیز انہاں دے ذہن وچ ایک آندی ہے کہ گلدیات تو بعد ایبٹ آباد، ایبٹ آباد تو بعد دناول۔ جیہڑا اصل ہے، تحصیل ایبٹ آباد دا جیہڑا دناول ہے۔ جی ہاں۔ اچھا، ایک مطالبہ بڑے عرصے دا اے ہے کہ بھئی جیہڑیاں حلقہ بندیاں ہوندیاں، اس وچ اے وے جی کہ دناول جیہڑا ہے تے دناول الگ اس دا ایک حلقہ ہووے جس وچ ایبٹ آباد دیاں یو سیاں شامل نہ ہون، جس طرح موجودہ جھنگی اس وچ شامل ہے، بانڈہ پیر خان شامل ہے، سلاڈے، حویلیاں دے کچھ یو سیاں۔ اس طرح پاسیبل ہے کہ دناول دا الگ ایک ایم پی اے دی سیٹ وی ہووے؟ پاسیبل نہیں ہے، ناممکن ہے۔ آبادی گھٹ ہے؟ آبادی گھٹ ہے۔ کیونکہ جیہڑا الیکشن کمیشن دا فارمولا ہے، اس فارمولے وچ تے 3,20,000 ہوتا ایک صوبائی دا حلقہ ہے۔ 3,20,000 ووٹر۔ جی، جی، ووٹرز دا۔ ٹھیک ہے۔ اور اساں دے جیہڑے تحصیل لوئر دناول دے جیہڑے ووٹرز ہیں، او تقریباً 60,000 دے لگ بھگ ہیں۔ اچھا، فیر تے پاسیبل اگلے 100 سال وی نہیں لگدا۔ فیر آبادی ظاہر ہے اتنا۔ اچھا، تساں ظاہر ہے ساڑے پروگرام دا وقت ختم ہو گیا۔ جیہڑے لوگ تساں اس ویلے پہ دیکھتے ہیں ٹی وی اتے، تے لوئر دناول دے لوکاں کوئی میسج دینا چاہو؟ کاشف بھائی، پیغام الیکشن کمپین تو میں شروع کرساں کہ اساں الیکشن کمپین وچ ایک اپنی طرف پوری کوشش کیتی کہ ایک اچھے طریقے نال، اخلاقی طریقے نال دناول دی عزت دا خیال رکھ کے اساں ایک الیکشن کمپین شروع کیتی ہے۔ الیکشن ختم ہو گیا، ہن عملی کم کرنا ٹائم ہے۔ اور اس وچ میں چاہساں کہ پیغام بھی دیساں کہ اساں لوگاں اپنی انہاں چیزاں بھلانا ہے کہ الیکشن گزر گئے۔ صحیح۔ اور الیکشن تو اگے ہن جیہڑا اساں دی سٹیج ہے، اس وچ اساں سارے مل جل کے انشاءاللہ ایک پیار اور محبت نال اساں اس چیزا اگر، کیونکہ اساں دی اے تحصیل اگر مضبوط ہوسی تے انشاءاللہ اساں ساریاں دی عزت ہوسی۔ صحیح۔ اور اس وچ میں ہر اپنے اس بھراؤ میں اے پیغام دینا چاہنا، جس ووٹ دتا ہے، جس ووٹ نہیں دتا، جس کھل کے مخالفت کیتی ہے، جس چھپ کے مخالفت کیتی ہے، جس کھل کے حمایت کیتی ہے، جس چھپ کے حمایت کیتی ہے، کہ مڑے سے وہ سارے برابر ہیں۔ صحیح۔ اور اس وچ جیہڑی بھی وہ بہتر انشاءاللہ او رائے تجویز دیسن انشاءاللہ، اور انہاں سارے واسطے دروازے دفتر دے، گھر دے ہر ویلے انشاءاللہ انہاں واسطے کھلے، اور جڑی وہ ایک اچھی رائے دیسن اس دا احترام کیتا جاسی، اور انشاءاللہ اسی مل جل کے اس کم کو اگے بدھاساں۔ اور ماڑی صرف یہی اپیل ہوسی کہ اساں ایک دوسرے کی برداشت کرنا اور پیار محبت نال چلنا۔ بہت شکریہ، ملک جنید خان تنولی صاحب۔ ناظرین، اج ساڑے نال تحصیل لوئر تناول دے چیئرمین، نو منتخب چیئرمین ہن، ملک جنید خان تنولی ہے۔ انہاں بڑا اچھا پیغام دتا اور سیاست وی اسی دا ناں ہے کہ بھئی الیکشن ہو گیا تے اس تو بعد پھر تسی سارے مل کے اپنے مسائل دے حل واسطے اکٹھے ہو جلو۔ تحصیل لوئر تناول سب تو چھوٹی تحصیل ہے، تے میں گزارش سارے نال کرساں، انہاں دے جڑے مخالفین ہن انہاں نال گزارش کرساں کہ انہاں دے جناب دست و بازو بنو، تاکہ تساں جڑے مسائل صدیاں تو حل طلب ہن، وہ مسائل حل ہون۔ اگلے پروگرام وچ انشاءاللہ کسی نویں مزمان نال پھر حاضر ہوساں جی۔ تاں تھانی تساں کولوں چاہنا اجازت، اللہ سوہنے دے حوالے۔